السلام عليكم، اهلا وسهلا بكم من جديد على قناتي. كنتمنى تكونوا بخير وعلى خير. Salut mes chers amis, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne avec une nouvelle vidéo et une nouvelle recette. وصفة اليوم ديال واحد العجين صراحة سحري والله الا كيكون زوين بزاف. هو اللي كنغومبلاسي به انايا الورقه ديال البسطيله فاش ما كتكونش عندي، فكنديرو هو عوض من الورقه ديال البسطيله كنعمر به بحال هكا بسيطلات صغار اولا هكا مربعات، كيجي زوين وفي غايه الروعه. نخليكم مع المقادير وطريقه التحضير. La recette d'aujourd'hui, c'est une pâte magique, je vais dire, vraiment magique, car elle remplace beaucoup de pâtes, comme la pâte feuilletée, la pâte à filo, les feuilles de briques. Quand j'ai plus tout ça à la maison, je prépare cette pâte en 5-10 minutes, tout est préparé et je commence à farcir. Enfin, je vous laisse regarder la vidéo, suivre les étapes et les ingrédients en même temps. Et on se retrouve après pour des renseignements ou pour des explications supplémentaires. غادي نحتاجو 700 غرام ديال الدقيق الابيض كما كيبان لكم هنايا، دونك 700 غرام دو فارين، شويه ديال الملحه، une cuillère à café du sel. غادي نحتاجو هذاك الزعفران اللي تيكون هكا في الورقه اختياري، دونك دو كولوران اليمونتير، 2 معالق ديال الزيت البلديه، 2 cuillères à soupe d'huile d'olive، 2 معالق ديال الزبده المذابه كما غادي يبان لكم هنا، donc 2 cuillères à soupe de beurre fondu. ومن بعد غنجمعوا هذا الخليط هذا ب 450 مليلتر ديال الماء البارد. donc nous aurons besoin de 450 مليلتر d'eau froide. نعجنوا هذا العجين هذا لمده 5 ديال الدقائق، وبالنسبه للبنات اللي عندهم تhermomix غير 2 ديال الدقائق فهما كافيين باش تعجن هذا العجين هذا. Pétrir cette pâte durant 5 minutes dans un robot ordinaire comme le mien ou sinon à la main. Sinon, il faut la pétrir au Thermomix durant 2 minutes. نديرو العجين ديالنا في السلوفان ونخليوها ترتاح بين ما وجدنا الحشوة ديالنا. Emballez votre pâte dans un papier film. Vous la mettez de côté le temps de préparer les farces. بالنسبه للحشوه الاولى اللي غادي نحتاجو ليها، دونك نوتر بروميير فارس، غادي يكون عندي هنا 200 غرام ديال فواكه البحر، 200 غرام دو فروي دو مير، 200 غرام ديال الحوت الابيض فيلي بحال هكا، 200 غرام دو بواسون بلون اون فيلي كم سوسي. غادي نحتاج هنا واحد 100 غرام ديال شامبينيون نوار اللي انا شديته رقدته في الماء وهرمشته بحال هكا. Donc je vais avoir besoin de 100 grammes de champignons noirs que j'ai pris, j'ai mis dans l'eau. Ensuite je les ai hachés comme ceci. هنا غنحتاج واحد البصله كبيره مهرمشه بحال هكا، un oignon haché. غادي نحتاج الفيرميسيل. Je vais avoir besoin du vermicelle. Je vais voir combien je vais en prendre. Je sais pas encore, mais je vous dirai. Là j'ai pris 200 grammes. هنا خديت 200 غرام وغادي ناخذ واش غادي نشوف واش غادي نحتاج ل 200 غرام ولا اقل. هنا عندنا الحامض مصير، عندي حامضه كبيره اللي شديتها وقطعتها حتى هي بهذه الطريقه. جي un oignon pardon un citron confit que j'ai pris ici, j'ai haché. وهنا عندي تومه مهرمشه، عندي واحد 2 دريوز ديال التومه كبار. Donc là j'ai 2 gousses d'ail que j'ai pris et j'ai mixé comme ceci. هذه هي la première حشوه ديالنا، يعني هذه اول حشوه ديالنا، دونك notre première farce. الحشوه الثانيه اللي غادي نحتاجو ليها، دونك notre deuxième farce c'est celle-ci. غادي نحتاج البصله والفلفله والخيزو مقطع بحال هكا والثومه وشويه ديال الثوم. Donc je vais avoir besoin d'oignons hachés comme ceci, poivron, carottes râpées, de l'ail et ici j'ai une boîte de conserve du thon. Thon à l'huile d'olive, moi je prends. Donc هنا عندي الثون بزيت البلديه، وهاد الزيت هذه هي اللي غادي نطيب بها. Donc cette huile elle va me servir pour la cuisson aussi.
بالنسبه للتوابل غادي نوريهم لكم au fur et à mesure. Donc pour les épices, je vous les montrerai au fur et à mesure. Voilà. وهنا كما كيبان لكم فانا غادي نبدا باش نطيب هذيك الحشوه اللي عندي. انا غادي نطيبهم بجوج في دقه واحده باش ما نبقاش كل ساعه نرجع ونطيب حاجه بوحدها، باش كلشي يطيب في دقه واحده وكلشي يبرد في دقه واحده ونبدا نعمر في دقه واحده. الخدمه ديال لاشين وخلاص. المهم راه الطياب هو باين في الفيديو، كلشي مشروح بالتدقيق. غادي نبداو بالبصله نزيدوا عليها الثومه، وكل مقله غادي ندير ليها هذيك الحشوه المختصه بها. بالنسبه للتوابل غادي تشوفوا معايا غادي نديرهم في واحد الزلافه وحتى هما باينين وواضحين، وغادي نشدها من بعد هذيك الزلافه من بعد ما غنخلط فيها التوابل اللي عندي كلهم. نقسم هذوك التوابل على جوج، كل مقله غادي نزيد فيها النص. المهم نخليكم تتبعوا الفيديو. Comme vous pouvez le voir ici, j'ai commencé par faire cuire mes farces. J'ai mis l'huile d'olive et ensuite j'ai rajouté mes oignons, mon ail et je vais continuer à rajouter mes ingrédients petit à petit. Pour les épices, vous allez voir avec moi, je vais tout mélanger dans un bol et ensuite je vais diviser en deux et je vais mettre chaque moitié dans chaque poêle. وهنا غادي ندوزو للتوابل. هنا شديت شويه ديال الكمون، شويه هي راه معلقه كبيره ديال الكمون وقلت لكم شويه. دونك جي une grande cuillère à soupe du cumin. نزيدو عليها معلقه كبيره ديال السكينجبير، دونك une grande cuillère à soupe de gingembre. ونزيدو عليها معلقه كبيره ديال التحميره، une grande cuillère à soupe de paprika. وزدت عليها غير معلقه صغيره ديال البزار، une petite cuillère à café du poivre. ونزيدو عليها معلقه كبيره ديال الخرقوم، دونك une grande cuillère à soupe du curcuma. هنا زدت واحد شويه ديال التوابل ديال الحوت، دونك جي راجوتي une grande cuillère à soupe de mélange du poisson. الملحه زيدوا على حسب الكو ديالكم، على حسب اللي نتوما مولفين كتملحوا به. دونك لو سيل ça restera toujours à votre goût. هنا زدت واحد الكنور هو مكعب صغير ديال الزعفران، كيبقى اختياري، بغيتو تزيدوه زيدوه، ما بغيتوش تزيدوه فانتوما اللي كتعرفوا. دونك جي راجوتي ان كوب دو سافران، ومن بعد غادي نزيد شويه ديال القزبور والمعدنوس ونجمع هادشي هذا نخلطو بالماء. دونك لا j'ai rajouté du coriandre et du persil et j'ai rajouté un peu d'eau pour faire cette pâte. من بعد ما وجدت هذوك التوابل كما بان لكم غادي نرجع للمقالي ديالي. غادي نزيد المكونات اللي مازال خاصني نزيدها اللي بقى عندي ونحرك. غادي نزيد نطيبهم واحد 10 ديال الدقائق وغادي نزيد عليهم هذوك التوابل اللي خلطت جانبا. J'ai préparé mes épices, je les ai mis de côté, je continue à rajouter le reste des ingrédients. Et une fois j'ai rajouté mon poisson, je mélange durant 2-3 minutes, enfin je rissole 2-3 minutes et ensuite je vais rajouter mes épices. من بعد ما صوبت هذوك الحشوه اللي كانت عندي خليتهم بردوا غير واحد شويه، وشديت هذيك الشعريه الصينيه اللي كانت عندي قسمتها على جوج فهي كفاتني. كان عندي 200 غرام بالضبط، بحال درت 100 غرام في كل حشوه. صافي غادي نحرك مزيان وغادي نبدا معاكم العماره ديال هذوك البسيطلات وهذاك الشكل الثاني اللي كيكون مربع، فوالله الا كيجيو زوينين وغزالين. المهم انا ديما كنقول لكم كنصايب واحد العجين وتنخرج منها جوج ولا 3 ديال الموديلات كتجيني روعه روعه روعه، وكنربح بها الوقت الصراحه وكتجيني مزيانه، انا بعدا كتعجبني. المهم خليكم تشوفوا الفيديو ونعاودو نتلاقاو من بعد. Comme vous pouvez le voir ici, donc j'ai pris mes 2 poêles, mes 2 farces, j'ai divisé mes 200 grammes de vermicelle sur les 2 farces et puis j'ai bien mélangé, j'ai laissé refroidir un petit peu et ensuite j'ai commencé à travailler ma pâte. Et vous allez voir avec moi, avec cette pâte, j'ai pu faire 2 modèles, ils étaient super mignons, franchement c'était trop bon et en même temps ça m'a fait en fait économiser énormément de temps.
الخدمه ديالهم فهي ساهله كما كيبان لكم هنا، غير كنسرح العجين مزيان، كندهنها بالزبده وتنطويها بحال المسمنه. من بعد فاش كنطويها تنخليها ترتاح واحد شويه وصافي، كنشدها نسرحها ونديرها في جبانيه تكون غارقه ولا شي طبيصيل، وغادي نبدا نخدمها بحال البسطيله العاديه، نعمر بالعماره اللي عندي وندير شويه ديال الفرماج ونسدها كما غادي يبان لكم في الفيديو. Pour le travail de cette pâte, rien de compliqué comme vous avez pu le constater dans la vidéo. Je découpe des boules d'une taille d'une clémentine, j'étale cette dernière, je badigeonne avec du beurre et je plie en 4 comme la façon du pliage du msemen. Ensuite, je la laisse reposer 2-3 minutes et je prends cette dernière, je la mets sur soit un moule, soit une assiette, soit un bol, vraiment comme vous voulez. Et je mets ma farce, je rajoute un peu de fromage râpé facultatif et puis je la mets directement dans mon moule qui va au four. Je vous laisse voir les étapes en vidéo. وهنا غادي ندوزو للشكل الثاني، غادي نديرو نفس الشيء، نطويوها بحال المسمنه، نخليوها ترتاح شويه ومن بعد نسرحوها بحال المسمنه ولكن هي كتكون رقيقه شويه، وغادي نعمروها بالحشوه الثانيه وانتم غتشوفوا معايا كيفاش غادي نطويها. Pour le deuxième modèle, comme vous avez pu le constater, pareil que le premier, je plie en 4 comme le msemen et j'étale un peu finement. Je mets ma deuxième farce, sans fromage, sans rien du tout. Celle-ci, je l'ai mise nature. Je plie en 4 et ensuite, je la mets directement sur mon moule qui va au four. هاد الأثناء هادي فكنت أنا شعلت الفران على درجة حرارة 220. غادي نشد واحد البيضة ونزيدها على داك شوية الزبدة وشوية الحليب اللي بقاو عندي وندهن بيهم هادوك البسيطلات اللي كاينين عندي. À ce stade de la recette, j'avais préchauffé mon four à 220 degrés. Je badigeonne avec un œuf mélangé avec le reste du beurre et du lait dans le bol. Et puis je les mets au four durant 20 à 25 minutes, voire 30 minutes pour les fours qui sont pas très chauds. بالنسبه للتزيين فهو كيبقى اختياري. المهم انا هادوك اللي كان فيهم فرماج والحوت ما درت فيهم حتى شي حاجه. هادو اللي مربعين زدت عليهم غير واحد شويه ديال الجنجلان من الفوق. غادي ندخلوهم يطيبوا لمده 20 حتى 30 دقيقه ومن بعد نعاودو نتلاقاو باش نشوفوا النتيجه الاخيره. Pour la décoration, moi j'avais rajouté quelques graines de sésame. Vous pouvez bien sûr les laisser nature comme les mini pastella ou les décorer. Vraiment c'est à vous de voir. ودابا غادي ندوزو نشوفوا النتيجه ديالهم فاش كيخرجوا من الفران. كيكونوا زوينين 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 بزاف. واحد اللون كيكون فيهم كيحمق من داك الصفر مع داك الدوغي، تيجي زوين زوين زوين. المهم انا زينتهم شويه ديال الفرomage غابي وغنزيد عليهم شويه ديال الحامض شويه ديال القزبر والمعدنوس، فرشت ليهم شويه ديال لا سالاد وصافي غادي نحطهم. انا والله العظيم هزيتها هنا وكتحرقني، ولكن بغيتكم تسمعوا ديك التقرميشه اللي كتكون في هذيك لاباط كتجي زوينه وغزاله. المهم نخليكم تشوفوا التتمه ديال الفيديو. Et voici, après de les avoir sortis du four, ils sont magnifiques. L'eau jaune avec la dorure, franchement, c'était juste top, top, top. Je les ai pris dans les mains, je me suis brûlée, mais je voulais vraiment vous écouter en fait le petit croustillant de cette pâte. Je les ai décorés comme vous pouvez le voir ici avec quelques rondelles du citron, persil et coriandre. J'ai mis un peu de salade dans mon assiette et puis le tour était joué.
المهم انا كنكمل التزيين ديالهم من بين ما خرجت الاخرين عاوتاني من الفران. انا درتهم هكا شكل كبير، ولكن راه ممكن انكم ديروهم صغيورين، غير ديال واحد عضه ولا جوج، تصغروا هذاك الحجم ديال هذيك القطعه العجين اللي كديروا، وتصايبوهم غير هكا صغيورين. مره اخرى غادي نصايبهم معاكم صغيورين وغادي تشوفوا الاختلاف ديالهم كيفاش كيكون. Donc c'était juste en fait pour vous dire que ici je les ai fait en grand, mais c'est tout à fait possible de les faire en tout petit. Vous découpez des boules de pâte beaucoup plus petites que celle-ci, c'est-à-dire beaucoup plus petites que la taille d'une clémentine, et vous faites genre des petites milliardises. وهنا غادي نخرج الشكل الثاني من الفران، ما بيناتهمش بزاف، واحد 2 ولا 3 ديال الدقائق. ايوا عاوتاني غادي نهز شي وحده فيهم، وعاوتاني غتحرقني، وعاوتاني غادي نحطها. هادشي كامل غير باش نسمعكم هذيك القرمشه اللي كتكون في هذيك العجين. Donc là j'ai sorti le deuxième modèle du four, je l'ai pris dans les mains et je me suis brûlée. Juste pour vous montrer et pour vous faire écouter le croustillant de cette pâte magique. بالنسبه للتزيين ديما كنقول لكم كيبقى اختياري. انا هنا درت واحد شويه ديال الخيزو اللي حكيتو على هاد الطريقه هذه، وهو اللي زينت به الطبسيل ديالي. Pour la décoration, laissez votre imagination parler. J'ai pris un peu de carottes râpées que j'ai mis au milieu et sur les côtés, comme vous pouvez le voir ici dans la vidéo. Mais vous, si vous souhaitez rajouter autre chose, c'est à vous de voir. Quelques tomates, quelques rondelles de concombre, cornichons. Vraiment, vous avez le choix. الاخوه والاخوات، كنتمنى ان هذا الفيديو هذا تنال الاعجاب ديالكم. ما تنسونيش كما العاده لي لايك، لي بارطاج والاشتراك الا ما كنتوش مشتركين في القناه، اللي تعم الفائده للجميع. وانا كنقول لكم خليت لكم الراحه، والى فيديو مقبل ان شاء الله. Mes chers amis, on arrive à la fin de cette vidéo. J'espère que cette recette va vous plaire. N'oubliez pas de liker, partager et vous abonner si vous ne l'êtes pas encore. Et je vous dis à très bientôt avec une nouvelle vidéo et une nouvelle recette.